دلجان، مئے سنگت دلجان بلوچ ءِ، دلجان بلوچ پنجگوری ءِ نوک اتکیں یک سوتی ءِ کامیڈی ریمیکے کہ ما بارڈر ءِ نام ءِ سرا نبشتہ کتہ۔ چے وڑا ایں کہ تو پرشت و پروشیں رلی ءِ دو ڈمس لڈاں بند بئے۔ تو پرشت و پروشیں رلی ءِ دو ڈمس لڈاں بند بئے۔ ترا مٹ کناں، ترا عیبے مان، ترا مٹ کناں، ترا عیبے مان۔ تو سکا زوت گرم بئے پدا گرائینے منا۔ تو سکا زوت گرم بئے گرائینے پدا منا۔ تو پرشت و پروشیں رلی ءِ دو ڈمس لڈاں بند بئے۔ عراق نامی بارڈریں، عراق چہ روگ نبی۔ اے راہ لٹ و کٹ ماں، اے راہ اچ تچگ نبی۔ اے راہ کسے کپت گڑا اپاد کئے چنگ نبی۔ تو پرشت و پروشیں رلی ءِ دو ڈمس لڈاں بند بئے۔ عرفان، مطلب چوش بھی کدی کدی کہ مطلب تو یک شعرے نوشتہ کتا، نوشتہ کنگ ءِ وھدا ترا کہ استیں ہما ٹاپک ءِ سرا یا وتی شعر ءِ سرا ہمینچو کندگ اتکگ کہ تو وتی کندگ ءَ داشت کت کنگ ءَ نہ ئے۔ چوشیں شعرے بھی؟ باز، باز رندا یعنی کہ ہمے ما انی ہمے شعر کہ جتگا یعنی کہ ہمے تو کچیں تماں کچیں تا، یعنی کہ اے شعر ہما شعر بیتگ کہ ما ایشی لکھگ ءِ باریگا بھی وت سئے چار رندا یعنی کہ ہمے کوشش کتگ کہ ما کندتا، تاکہ پدا ما ریکارڈنگ ٹیم جو کہ کہتے ہیں، گڑا پدا من یعنی کہ اے گپ آوڑا مبی کہ ما ایرا منا کندگ بیتے۔ یعنی کہ منی خیال ءَ یک انچیں چیزے کہ ما اولی سرا اے وڑا چی کتا آورتا۔ چیا کنتا؟ کچینگ ءِ سرا کندتا؟ کچینگ ءِ سرا کندتا۔ کدی چیز بھی نہ پوستے باز رندا مسئلہ بھی مردم کچک گی۔ ہاں، بالکل، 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 بالکل۔ باز بیتا، باز بیتا استاد۔ اچھا، عرفان، تو یہ نو البم بھی پیدا کے؟ جی، البم استاد۔ میں تو پورا ہی البم میں تو ریکارڈ کتا پورا سرجما؟ بالکل، او ما اشی کہ ٹریک بنائیتگاں، وانی میوزک سرا انشاءاللہ کار چلگا ہیں۔ اور اس کو مکس مسالہ ہی تو منی یلا جوڑ کتا۔ ہاں، بالکل استاد۔ پرچہ مکس مسالہ ہی بس؟ سنجیدہ شعر ہو ماں، پیروڈی ہو ماں۔ بالکل، او ایشی کہ نبی تو چٹنی و مسالہ و شکر و وادن درستاں اور کنے چی بھی؟ اے استاد، ہمیں وڑے تو گوشگئے تے کہ مکس مسالے میں کہ کھچڑی بنائیں تا۔ اچھا، بلے، بلے۔ او، اسی تا ایسے کہ من ہمیں جہد کتا کہ مطلب سنجیدہ حسابا بھی مردم شعر بگوشی، سنجیدہ حسابا بھی مردم یعنی کہ دیما بیت گوں، و باقی پیروڈی یا کہ کامیڈی ہستیں، اے ویسے بھی مطلب منی فیلڈ میں چنا بھی اے چیزانی بابت لکھگاں اور مطلب کمے جہد کتا کہ یک نوکی چیزے دیما بیتے۔ ہاں، باز رندا عرفان ما تئی سنجیدہ شاعری فیس بک کا وانے۔ بالکل سر۔ و ما باز رندا حیران باں کہ ہمیں عرفان پیروڈی نوشتہ کن، اے چو کستے باز گرانے شریں شاعری کنگا۔ تو میں چاروکاں گوشداروکاں چوشیں شعرے وتی یا سنجیدہ ایں شعرے، پدا تئی کامیڈی شعر ہم کستے گوشداریں، پیروڈی پدا کائیں۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا، تیراں سمبتا سینگ، بیا بچار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا، تیراں سمبتا سینگ، بیا بچار مئے وطنا۔ قدرت ہمک جلوہ ای زمین باہوٹیں۔ قدرت ہمک جلوہ ای زمین باہوٹیں، دشت مئے زمین دل، ہپتلار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ تو و دیر یل داتا، او بلے گشے انگت۔ تو و دیر یل داتا۔ تو و دیر یل داتا، او بلے گشے انگت۔ کئے زبان ء مرگانی تئی توار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ پیشا بیتا در ملک ء وشیاں گشے وارتا۔ پیشا بیتا در ملک ء وشیاں گشے وارتا۔ ٹہلاں سسی ء جند و دزگوہار مئے وطنا۔ واہ، تئی درآمدیں ہنکین نئیت گوں منی پاداں۔ تئی درآمدیں تئی درآمدیں ہنکین نئیت گوں منی پاداں۔ درچک سرگراں گوماں ریگزار مئے وطنا۔ او تو کہ رخصتا گریوے رندا سرگرے سپرا۔ تو کہ رخصتا گریوے رندا سرگرے سپرا۔ پشکپاں تئی سرمگ چمکمار مئے وطنا۔ واہ، واہ، واہ۔ ما اگاں مرگ لوٹیں پیشا حال دیگی ایں۔ ما اگاں مرگ لوٹیں پیشا حال دیگی ایں۔ مارا زندگی نیلاں واجکار مئے وطنا۔ واہ، واہ، واہ۔ ہون و آپ و ارسے جو اودا درچک رودیناں۔ ہون و آپ و ارسے جو اودا درچک رودیناں۔ ہردی دیست چشیں جاہے پجا بیار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ درد بی دلا عرفان ہچ بلے نبی دستا۔ درد بی دلا عرفان ہچ بلے نبی دستا۔ تئی وڑیں بچک شوقیں بنت گار مئے وطنا۔ ہاں، ہاں۔ ارس ترمپ مئے آکا ہون یار مئے وطنا۔ واہ، واہ۔ تیراں سمبتا سینگ بیا بچار مئے وطنا۔ واہ، عرفان تو اے وڑیں جوانیں شوقیں شاعری کنے تو کیا گیشتر تکانسر متاثر ئے وانے، مئے یہد شاعراں؟ یہد شاعراں ما درستاں واناں، درستاں چی باز ما اثر زرتا۔ یعنی کہ قاضی صاحب بہ بی یا کہ استاد منیر بہ بی، بازیں شاعر استاں، درستاں وانے، یا کہ زبیر، ارشاد، شمئے شاعری چی باز متاثر استاد ما۔ شمارا وانے و ما نوشتہ کنے۔ مہربانی باز باز۔ تو عرفان، وتی کہ استیں کامیڈی شاعری ءَ، گڑا ایشاں کہ تو، ایشاں تو کاپی انتا نبشتہ کنے یا موبائل تا درست کہ استیں نبشتہ ایرا؟ ہمیں تو جم کتگاں، چوک سارٹ آؤٹ کتگاں۔ مطلب چی کہ اگاں استاد ای چیز استیں کہ ای کم باز یعنی کہ یک شوقیں گپے نے، بلے پدا ہم شر کہ منی ہرچی کہ پیسرا ما کامیڈی شاعر چیزے لکھتا، آ ہما کہ یوٹیوب جنتو کا استاں۔ یعنی کہ پیسری زمانگ ءَ ہرچی کہ بیتگاں، آ کاپی یا کہ آ یعنی کہ چیز منی کرا نی بلکہ بیتگاں، آ نیستاں۔ بلے ہرچی ہستاں یوٹیوب توکا ہستاں، گڑا بزاں کہ گار نہ آں۔ آ کجام بھی ٹائم منا ضرورت باں، گڑا من ہمو ویڈیو آں ڈاؤن لوڈ کناں، وتی پدا لکھت کنانے۔ صحیح۔ شر آں۔ و باقی چو اگاں انی تو بچارے، انی مردم موبائل، مردم ہر جگہ گون، انی منی گیشتریں شعر ہرچی کہ نوکیں شاعری کہ ہستے کہ انی من نبشتہ کنگانے، آ گیشتر موبائل توکا ہاں اور کاپی انت ہم باز ہستاں جو کہ من کرا آ ہمیں ایر کتگ۔ تنویر نظر ءِ والیم 8 ءِ، شفیق شاد والا گانا ءِ کامیڈی ریمیک ایں۔ چی وڑا ایں کہ تو کہ آن لائن بے واٹس اپ دگہ رنگے وتکاری، وتکاری، دل ءَ نٹ لتاری، ہر کہ دستا کن وتی ٹچ ءَ وتی پونز ءَ لتاری، لتاری، ہر کس وت ءَ چاری، کٹ بٹوایانی زر، کس مبا اشکا پشل، نمبر ءَ مارا بدے، پشی ءَ مئے لوگ ءَ زئے، وشیں جن تری و نشاری۔ سمے کرچ راش نہ گوستا، منی کمار چم باز بچک چپگاں بیتا۔ و درائیں شارا مشہوریں اے گپ، دزاں ماہیگانی برتا ٹاپ، ناہدا احتجاجا نہاں، مئے پساں دیریں واڑا نہاں، مئے پساں دیریں واڑا نہاں۔ مرچاں مئے قوم ءِ بچکاں نامی واٹس اپ لوٹی، دے لوٹی، دگہ دز نہ لوٹی۔ ما شپا لوگ ءَ رویں، نندے وریں چاہ و چپاتی، چپاتی۔ جنک ءِ رکے ترسی، مرچاں حالاتاں ہراب، بڈا ورگایاں شراب، کیپ وشیں تو کہ گوشتا۔ سمے کرچ راش نہ گوستا، منی کمار چم باز بچک چپگاں بیتا۔ وا مئے گٹرا چہ کل بیگا، مانی دمب و پشل بیگا، مانی ہچ جاگہ روگی نئیں، گول گپانی ورگی نئیں، گول گپانی ورگی نئیں۔ بزنسی تربت پنڈال با کاں بگر زر، بگر زر۔ وتی پت ءَ بگو دلبرگی بنا گران شکر، چہ سر ءَ سستائیں ٹماٹر، ٹماٹر۔ تو ہر رو بگر بر ڈال ڈائٹاں بکاں، تئی پت ءِ مٹریں پٹاں وارت ہر بیگہ ءَ پستا۔ سمے کرچ راش نہ گوستا، منی کمار چم باز بچک چپگاں بیتا۔ و مرچی عرفان ءِ گوشا بگر، بلی کرگوشک ءِ پیما بی بر، ملک ءِ حالاتاں سرپد نئیں۔ چوک سرا گرنی سکی جنیں، چوک سرا گرنی سکی جن۔ مرگ فرید گوادری ءِ گیں پدا ادا کنتیں ویلوگنگ، ویلوگنگ۔ منی نام پکڑ سنگھ انچ شاماتی بچوپاں تو بہ بے پشک تلائنگ، تلائنگ۔ آواز بکن تئی رنگ پشت و دیما یک وڑیں، مرچاں ما سک دگ وڑیں، بلاک لسٹ ءَ کپتگیں، ما اوں یک روچے سڑیں، زر پس پیک جمتکا، سمے کرچرا اش نہ گوستا، منی کمار چم باز بچک چپگاں بیتا۔ History maker Balochi.